بحمام ترى كنا نريو نايسام من أجاسي قدامي زختام مخانو على زي بلو دقاف زي بلو مخانو مالتي زختام ودسو واقع لبي صاطدم شكوريا كله أو يزول مالتي كل جن بحيل أملاخ كله قالوا لي خيري مالتي حراي بمجمريا أزي يمسكناكي نزي عدمزي أخبركي من صغي مجمريا مول اسمك تحبرني حراي ليلاكم مس ساميل كما يمثل بخميكم تلاليهم نزل نجار زخت الدالو خا بخميكم أورجنايز جيركمو كتقلص لي شيء نزل أدل بمهاكم مجمرتا أزينانا نمسكنكم بمهنيات نايسامي مالتي بمجمرتا أنا بيرو الإساسي بها أب وكدبا جزاوتي مالتي تماهرة ودي أبو القلتي مالتي مرتو وديها أبزنا ديت فري نيبارة شعت يسرح مالتي حجي نايسامي ليلنا حفتنا لا مالتي أب مسؤول أب باطع زنبرت مالتي سلام شما نعيم حزايا سكفتي أمي من دفوتوني رومي زوي مساي أي متأتني رانا بزي جزا بجزا مس متأتنا نحنا نيم حبر أكسيلاتنا مالتي نيم حبر سي كم زي أردتني إمرجنس زهون قال محبر لاتنا بيقولوا لكم زخم زنالو إلى تعللنا مالتي كل تناتو تاريخ مسألتني سؤلوا أسكر ليلا مالتي سؤلوا سكيرا تناتو تجمعات إحماء نتوم محبرنا يحبرهم محبرك يسنبدو مالتي بتعمي كمتي كقولت مبرانتي مالتي بتعمي إن شاء الله أسكافيو تناتو حمام مالتي بزي إمرجنس مستباهلة قال أنا قرب تخونه مش صراح بسنكي حمامو نسرح ون زي كده الأواني رمالتي إخيلي على صراحات موياتات قلا وسدفتنا على بسنكة حمام قل مالت كاب دسرحه تدي سرحه يبلط هجي نزي إلا مالتي نجيبو زهونه وحدات حجز قبرلو بزيادة مسترخمناها تناتو تجمعات فليتنا زيادة حجز نقبرلو بعض منازف كده قلا تباهينا مالتي بتليفون ركب مساي قبر مالتي تلالينا بتليفون صبوا ركب جيرنا ريفر كبهالي حجي تاينيرو كاب أقردت سمرخ صدوه لو وجنا سلزي بالله أبي كأتيلو شجرت نيرو مالتي جنة الدكتور كان من لاسونا بايدويلو كم زيلوم يحتم لهم أنت يكملهم بلن جي وصبوا إلى ما سيسو أنت يلوم تانيها حفت اللاتني يبلهم أنا بس حفتيكم كل مالتي بمفسكن حويه مالتي جي حفت اللاتني ما نبغى يلوم دويلو نعيم سحبر أنا تصبوا جيركا يبلهم مالتي تصبوا جيركا أنا حفت خوانا كاي راي متى مسؤولكوا سيدمو ريفر متى بقت أنا حدا محزنا له ود محبر مالتي دياقون دكتور سيمي أبا أوردت مسو ليلا يصنح من مكتال جنجو مس دكتور روبيل كوين مالتي مكتالات قبرو تصنحهم مس متى ريفر ماتي مشت يوم أتيم أتينا لنا مسؤولون ينجوه كريئة بتعمي أنا نبى عليه كماسي كسب زرقس مرات هويه مالتي كم زعينة حمام تسكيمو مهم زيلو ولا بتليفون تحت يدمتو زيارة لحن قبل ولا أنبر تليفون مزدول لي دايركتلي يموت ما تكلم مسرح متويانا بأورات عينيرو أب إمرجنسي دكيسو نيرو أتي أبزل لحاولنا مسؤولكم حاجة أقعد أمنا يوري قال نيرو ساعات هذه مئة مالتي بمتحبار جن إتيوم منا مالتي مسرح أنا يو تن أوت أنا حنا كابتي بلنا كان مسرح مئة مالتي أبتنا يسعى شو ما تقول لي مسيو قدمي أجن مسؤول زك أسا كم زي وسو حدا عرات مو قلنا تو عرات زي نبرة مالتي انكو عنو قوي متأخني لنا حما انكو عيرا أخن بتعمي أب مش هلو قالوا نيلن دي قطع ساعة مثلا هيوتو قريب لنا شو بتعمي ناس بيتنا أنا بيني يكون كل شو أخيديو كنت حوات اللوني ما اسم بمنفس حواتي زهونه مالتي بتعمي أب ترادو أنا كم زيتا زقويو مالتي حيالة تهونه اللوني سوم حزي مسكوتكو كان زرار بفتينا كمي تتجمعاتو قال سامنت يلاتو ماسي سو تشجيرو هلا سب كشجر يدلني نونو دحاني كم زي نبلا كشجر يدلني نحنا جن كم زي سكفتات طالو بايزو جيتهم حواتي زيادة عم سايت بتليفون ركب ستصنحو توم هاتي مالتي بسرح مستنقصاصو أنا بيني جي راح تجيو انتي تتسقم قريله كل مسألة لني نبي حكي عندي كم مسألة لي لسه أنا سأمنني مالتي
ተዓላልቲ ኣኔራ ስድራ ቤት ሞታትዮም ናይሳኑ ክልቲኦም ማለት እዩ ኣቦን ኣደን የለን ምዕባይ ሓደ ኣሎ መንኣሱ ከዓ ክልተ ኣለዎ ዝኾነ 4 ኣሕዋት ደቂ ተባዕትዮ ኣለዎ ማለት እዩ እቶም ኣሕዋት እውን ሓደ ኣዲስ ኣበባ ከም ዘሎ እዩ ዝሕብር ሓደ ከዓ በዚ ናይ ፀሮና እዩ ዘሎ እሶም እውን ድሃ የብሎምን ድሕሪ ስድራናሲ ሞቕ ፍቅሪ ጌርና ከም ኣሕዋት ኣይማሞቕናን እዩ ዝብል ባይዞ ኣብዛ ሰዓት እዚኣ በይኑ እዩ ዘሎ በይኑ እዩ ዝቕመጥ እቶም ኣሕዋት እውን ኣላይሶም ከም ኣቦኦም ኣዲኦም ኮይኑስ እሱ እዩ ዝኣልዮም ምስቲ ምእላይ ከይኣክል ከዓ ምስቲ ሕማሙ ተወሳኺ ኮይኖ ማለት እዩ ሳምንት ከምዚ ምሻሎ ኩሉ ሰብ ክብላ ዝግብኦ ማለት ከምዚ ምሻሎ ጎያ ዝግብኦ ሓደ ሕሙም እንተዳ ኣሎ እግዚአብሔር ኣምላኽ ክሕወስ ቀሊል ነገር እዩ ማለት እዩ ነቲ ሕሙም ከዳለው ከሎ ግን ነቲ ዝኣልዮ ነቲ ሕሙም መታን ክንኸድሕኖ ማለት እዩ ሕጂ ሳሚ ሓሚሙ ኣሎ ረድኤት ናይ እግዚአብሔር ይፅበ ከም ናቱ ቃላት ወላ እንታይ ወገናት የብለይን ድሕግዘኒ ተትብሎ ቀደም ሓወይ ምስተመለስኩ ነቶም ዝተረፉ ኣሕዋተይ ከዓ ማኣለኹ ነይረ እዩ ዝብል ኣይ ተበለን ክሳብ ሕጂ ተዓቢጡ ዝፀንሐ ሳላታ ሓፍትና ማለት እዩ ተዓቢጡ ይፀንሐ በብተዓቢጥዎ ዘሎ ከዓ ሳምስ ኣብ ከምዚ ሕጂ እዋን ኣይንበፅሕን ብሓይሊ ኣምላክ ግን ፀኒሐ ማለት እዩ እቲ ድሕጉሰካ ናይ ሳሙኤል ከዓ እንታይ ኣሎ እግዚኣብሔር ኣምላኽ ሂወትና ብልዕሊ ኣብ ኢዱ ስለ ዝኾነ እንቋዕ ኣብ ሰብ ኣይከውን እንቋዕ እውን ንሕና ንውንነ ይንኸውን ምወሰልና ኣላ ካብ ጭንቀት ዝተላዕለሲ ንሂወትናስ ባዕልና ምወሰልና ኣላ እግዚኣብሔር ኣምላክ ክሳብ ሕጂ ኣፅኒሕኒ እዩ ይብል ሕጂ ክሳብዛ ሰዓት እዚኣ ብሓይሊ ኣምላኽ እንዲ ፀኒሐ እቲ ስጋዊ ምሻሉ በቲ ናይ ኣምላኽ ኣቢልካ ኣብ ትሕቲኡ እውን ንቁሩብ ምፅናሕ ማለት እየ ብሓይሊ ምሻሉ ከምዚ ኣሕዋት ተሓባቢሮም ገለ ረድኤት ክንገብሩሉ ክሰብታ ናይ እግዚኣብሔር ኣምላኽ ናይ ኩላትና ክሳይለላትና ማለት እዩ ብከምዚ ፀኒሕ ማለት እዩ እጂ ኣነ ብወገነይ ሽዑ ኣነ ሓፍቲ ኣለኹ ኢለ እየ እትዮም ኣሕዋተይ እውን ካባይ ንላዕሊ ፀኒሖም ንሕና እውን ኣብ ጎንካ ኣለና ዝኾነ ነገር ዘሎ ከዓኒ ባዕልና ንሽፍነልካ ኢና ገለገለ ይብልዎ ሳሚ ከዓ ተስፋ ረኺቡ ማለት እዩ ሓንቲ ዘሕጎሰትና ቃል ተዛሪቡ ነይሩ ሾ ማለት እጂ ኣነሲ ብዙሕ ሕማሚ ትፈልጥዎ ኢኹም ኣሊልኩም እዩ ብዙሕ ሕማም ኣለዎ ማለት እዩ ካብ 4 ዝኣክል ማለት እዩ ሳሚ ግን እንታይ ይብል ነይሩ ኣነሲ ንእሽተይ ጥዕና እንተዳ ረኺበስ ተስፋ ይቆረፅኒ ከም ጥዑይ ሰብ እየ ዝቆፅራ ንነብሰይ ሞራል ኣለዎ እቲ ሞራል ሓደ ዶክተር ይንዕኦ ማለት እዩ ንነብሱስ ባዕሉ ይሕክም ኣሎ ማለት እዩ እጂ ንሕና ከዓ ኩሉ ግዜ ምሻሎ ንኩላህና ክንፈልጦ ዝግበአና ሓደ ሕሙም እንተዳ ኣሎ ኮይኑ ከኣልዮ ኢለ ተበጊሰ ኣነ ማለት እዩ ከም ኤግዛምፕል ማለት እዩ ከኣልዮ ኢለ ተዳ ተበጊሰ ንዑ ይኮንኩ ዝኣልዮ ደለኹ ንነብሰይ ይኣል ኣለኹ ትክርዳእና ደለዎ እንታይ እዩ ንሓደ ሕሙም እንተዳ ኣሎ ኮይኑ እቲ ዝኣሊ ንረድኤት ተፀዊዕ ኣሎ ማለት እዩ እግዚኣብሔር ኣምላኽ ብኡ ገይሩ ኣዳልይዎ ኣሎ ማለት እዩ ንዓና ንኸድሕነና ማለት እዩ ሳሙኤል ናሃለ ኣብ ንእሱ ዕድሜ እዩ መንእሰይ እዩ ወዲ 35 ዓመት እዩ ብዙሕ ክገብሮ ዘለዎ ነይሩ ኣብዚ ዕድመ እዚ ማለት እዩ ንሕዋቱ ኣልዩ ብዙሕ ነገራት ክሰርሕ ይግብኦ ነይሩ ብሰንኪ እዛ ናይ ጥዕና ጉድለታት ግን ክሰርሕ ኣይከኣለን ወላ እውን ንነብሱስ ክኸውን ኣይከኣለን ማለት እዩ እጂ ንኩሉ ምድላውና ማለት እዩ ከምዚ ምሽ እግዚኣብሔር ንዓና ክብል እዩ ንሳሚ ሕሚሞ እዩ ዝብል ኣነ ማለት ንዓና ንረድኤት ስለ ዝደለየና ንሳሚ ሕሚሞ በር ክምሕሮ ተድደሊ ነይሩ ብሓንቲ ምሻሎ ከም ቅፅወት ዓይነስ ከድሕኖም ምኽኣለ ግን ንሕና ብኡ ጌርኩም እስከ እንተዳ ደሓንኩም ኢሉ ንሳሙኤል ቀሪብልና እሞ ክብሪ ንእግዚኣብሔር ኣምላኽ ይኹን ትብል ማለት እዩ ራይ እጂ ፅቡቅ ገሊፅክዮ መጨረሻ እስክሕራይ መልእኽትኺ እንታይ እዩ ሳሚ ኣብ ትሕቲ እግዚኣብሔር ህዝቢ ክገብሮ ዘሎ ኣብ ውሽጢ ሃገር ዘሎም ኣብ ደገ ዘሎም እንታይ ክገብር ኣለዎ ንመጨረሻ መልእኽትኺ ልበዋኺ እንታይ ኣለኪ መልእኽቲ ማለት ከምቲ ግለፀና እንዲ ኦልሬዲ ብሓፈሻ ኩሉ ዝግበር ንድሕነት ነፍስኻ ምዃኑ ሎሚ ሳሚ ተፀጊሙሎ ፅባሕ ከኣባና ምዃኑ ፈሊጥና ንምትሕጋዝ ክንጎይ ከም ዘለና ማለት እዩ ንፅባሕ ከይበልና ሎሚ ዓንቲ ዘሎ ሽጉር ድዩ ወላ ገለ ኩሉ ማለት እዩ ብቐሊሉ ኣብታ ዝሓመመላ ማለት እዩ ናህና ምሻለ ብቕልጡፍ ክሳይ ክንረድእ ከም ዘለና ማለት እዩ ክንረድእ ከም ዘለና ከምዚ ክብሎ ፀናሕኩ ከዓኒ ንሓደ ሕሙም ክትኣልዮ ከለኻ ነቲ ሕሙም ኣይኮነ ንነብስኻ ተኣሊ ኣለኻ ማለት እዩ እዚኣ ጣይ ኩሎ ብምትሕብባር ግን ሓፈሻዊ ኣብ ደገን ኣብ ውሽጥን ዘለዎ ኣሕዋት ማለት እዩ ከምዚ ብዙሕ እዮም ከምዚ ውሽጢ ተሰሚዑ ከምዚ ስለዚ ሰማዕና ክንሕግዝ ዝብሉ ብዙሓት ኣለዉ ማለት እዩ ሕጂ ኩሉ ሰብ ከዓ ዓቕሙ ከም ፈቐደ ኣምላኽ ማለት እዩ ዓቕሙ ሓጊዙ ሂወት ከድሕን ማለት እዩ ሂወት ኣድሒኑ ድማ ንሳምሃ ከምኡ ኢና ንምንየሉ ዳግማይ ምሻሎ ጥዕንኡ ረኺቡ ኣላይ ኣሕዋቱ ኮይኑ በቃ ብፅቡቅ ክንሪኦ
نحن تسفى لنا مالتي زي رايقادفنا مالتي عزيز لبي يمسجنكي كبرتي حبلنا نزبلكيو أبتي ناي ملوت أنا ناي سامي بخال مدب يرخبنا أنا اللي ثانك يو مريم قال حن متأخي بلبي يمسجنكي فقال نعم مخانكي ملوش يمكن تحبرني راي مجمرتا نازي عدل ذهبكمنا أزينا نمسجن اسمي مركب هابتا جبريل بحر بزعبا سامحونا نزارب تخينا زي تكا هوسي بز تكا جنزب جيرنا نحاونا كندفنو كاب زلو حمام كا دقة حكيمو متيو خا بزيادة كاب زلو نهاجرون نهزبون بعبي خا طرنا في أحواتو كخول نا كلنا تساتفو إمو كلنا أوشت نوات أنزلنا أحوات نسامحونا ملؤت عنا رخيبو متى نحكم أب دقة حكيم متى نحمت كلنا أعمنا أو بركتنا نخنجبر يلاهم مالتي يعني صبو حجي أبا خلقي حدث حاجز يرو بمسارة زجور حاجز كا على تي حموم تنور رخيبوك من الناس كله زفترة لك عجبت سكر قلت لي هو حدث مات ببعمها حاجزكا ملؤت عنا رخيبو تسب كتري خلها بوشتها أزي أسانة زلو سلام زلو مهنياتو حدث ملؤت عنا ونينو كخير كلس كل أبتحت فتاري جنبتن قبرن إشتي نجر ملؤت عنا ونينو خير كله أزي بهتان حاجوس يفتر لك بزيادة أبو عبيو كاب زابير توهابو عبي تقع مالتي مهنياتو كلنا نبرتي كنا كيتينا بتن قبرن إشتي حاجز جن نتسب تسفان تعنا نهبو مالتي سلازي كلنا أوشت أمات أنزلنا نحاونا بز أقات مودلو نايت عنا تأجم ببع أمنا أبو كتو جناس أفتي ملؤت عنا ونينو نحواتو تأنا في صدر أخوينو أبز عبي نهاجرون لمنجستون نحواتون كخون ناتكم حاجة زيمو كلاتكم أحوات أوشت أمات أنزلهم لأناتكم كتبركتلو نحبر مالتي أزيب لبي مسكناكي يغني لنا حيلم برقة انترتينمنت شانل راي مجمريا أزيب لبني زي مسكناكا بمتصال ملوشيمكا كتحبراني دحراي بصوتكا أبزخنا زراربهم نتسلينا هذا مرداتا وي هذا حساب لكم زغنا جن سوات الناتو مجلس سلزلو إذا نيسام خونتات كمي تقول صوب وجن كها قدام مرداتا خطبنا نزاز مقال كأكل هرب مجمريا خاص عن ساعات كابعدين عندت زي ساعات صحنا يمزلو وعبي خاص عدد سوت خفتنا أنت مزبونكو إذا أنا سام خزارة خينا بتعمل بك تحمامو كل نجارو مسنا حواتنا يزلو تصدق مسرح عليك هالو بحكي عملت كذا قلت له حنا خلاص عش مزجبري إذا حنا زي بتعمل تشجير أنت مرة تاني ورن تاني حوزة تبعينا بك تزخون كخون على تعبنا ذوق كلنا أو حوات كنا غرو مدينا مالتي يجيب حاجة تاكل دري أو شنا بدكن زلهم حوات كلنا مالتي ببعمنا بزف كده ليش حاجة كنا دقفون دلي بعبينا حكمنا تحكيمس عبد صاحب صحيو عبد الله بحوات دخون ناس نهاجروا نخل دخون بحق تسفنا وهم جبنا وحنا نقرأ وزخلوا حاجزنا وهم نقرأ لنا مالتي أتحت فتاري ومدما سامي بتاعنا تسفى سبزلوي زخل الشجر سيرو زخل حمام سيرو زخل بكا ده حدا سبكور دخل خبيدي جن زخل بكا تسفى عملهم مبار بكا مع رد صبيدي تغلي بكا عبسب لبنا زلوا سبي كل سير صغيري وعبي خبز كلهم حواتنا كله صنع مالتي نايب حكي دزو بالحواتهم زلونا إذا حاوز بكا قلها نقول علينا كملنا نرى تبهيلو بكا زخل حاجز انت وقسن مسيو سنة فقط أبناء كوينها زغلو أبزهم زي إحنا مالتي يجيب حفشة من ضهم حلال فدري ذلهو أوشتن أبدقن زلنا أبزه حلال ذلهو أبوتات أحوات هديتات كلهم زي حاونا زين إشي دقفنا بعضنا زف كله قلب جنزب قلب مخري قلب مصنع بالسفر عليه من قد مالتي حاول يسحقوا منه فتيمو سبزي عندنا بسرعة هو سنخمدس بحكي حاولتهم حجزنا خونا تسوى نجبر مالتي
حاونا سمخا حاويس نحنا تحاوشنا بقى كله حلنا ناقصينو لمزغلنا نورلو زين ساعتنا هبنا غيرامنا كا ابكم يفصمنا يبقى لنا ازي مسغنك كبرت هبنا بمجمرة ازي بلبي يمسغنك بمقصالك موشيمك تحبرني እንደገና ምሳሚ ሌላኹም ከመዩ مسؤول تحيسك يخبر زلو حزب خبر زلو መልእኽቲ እንተኣሊካ ኣጣምራ ቢልካ ክትነግረና መጀመርያ ነዚ ዝሃብኩም ንዕድል ከይመዝገንኩም ክሓልፍ ኣይደልን ብምቕፃል ሽመይ ዲያቆን ማቴዎስ ኢልያስ ይበሃል ንሳሚ ግርማይ ኣብተ ስላሴ ብሓፍትና ቤሉል ኢሳያስ የተላለዩ ክላለዩ ከለኹ ካብ ኣቁርደት ናብ ኢመርጀንሲ ናብ ወረታ ምስ መፀ የተላለዩ ኣብ ኢመርጀንሲ ምስከና ሳሚ ብጣዕሚ ኣብ ሕማቅ ኩነታት እዩ ፀኒሕና ንሰለስተ መዓልቲ እውን ተመላሊስና ሕጂ ዳዓበየት እቶም ኣብኡ ዝነበሩ ተሓከምቲ እዮም ዝገልፅዎ ናይ ሳሚ ቀዳሚት መዓልቲ እኳ እንተራእናያ ካልኣይ ሳልሳይ መዓልቲ ግን ሕማቅ ከም ዝነበረ እዮም ገሊፆምልና ሳሚ ካብ 2015 ክሳብ ሰዓት እዚ ናይ 7 ዓመት ተመላላሲ ሕክምና እዩ ከም ዝገለፀልና ማለት እዩ እዚ ጥራይ ዘይኮነ ከዓ ሽኮርያ ወቃ ልቢ ተቐንዲ ጠንቂ ኮይኑ ዘሎ ንደገ ሓከም ሓገዝ ናይ ማሕበራት ተበጊስና ዘለና እውን ትፅበት ሻምበቆታት ልቢ ሳሚ ብጣዕሚ ተስፋ ዘለዎ ሽኮርያ ወቃ ልቢ ከም ሕማም ዘይቆፅሮ ተስፋ ዝህብ ዘረባ እዩ ዝዛረብ ንሕና ግን ተን ማሕበራት ዝተፈላለያ ማሕበራት ማለት እዩ ሽመን ብዙሓት እዚአን ኣዴት እየን ዝተዋሂብና ዘሎ ኣደል እውን ተቐባልነት የብለን በቲ ማሕበር ግን ንሕና ሳሚ ክርዳእ እንድሕር ኮይኑ እዚ ነገር እዚ ንገብሮ ስለ ዘለና ኢና ተበጊስና ሕጂ ከዓ ብወገነይ ኣነ ከም ዲያቆን ማቴዎስ ማለት እዩ ንገብሮ ዘለና እኳ ከም ግብሪ እውን ብዙሕ ነገር ኣይኮነን ግን ኣብ ማስ ሚድያ ቀሪቡስ ናብ ኣብ ደገን ወፃኢን ዘለዉ ኣሕዋትና ብዝተፈላለየ ዓቕሚ ብናይ ዝተፈላለዩ ጉዳያት ሓገዝቲ ኮይኖም ንሳሚስ ተሓካሚ ኮይኑ ካብ ቅድሚ 2015 ዓመተ ምህረት ዝነበረ ህይወቱ ተመሊሱስ ንነብሱን ንሃገሩን ዝኸውን ብቑዕ መንእሰይ ክኸውን እየ ዝትምነ ኣብ ርእሲ እዚ ንዓኹም እውን ከየመዝገንኩም ኣይተረፍን ነዚ ዝገበሩልና ዘለኹም መተሓባራት ኣባላት ኣርድእቲ እንዳመዝገንኩ እዩ ዘረባይ በዝዓፁ يبنيلنا كبرت هبنا بمجمرة أدمنا خبير كاب متسخة أزي بلبي يمسكنك بمقصال مؤشمك كتحبرني مسامقة مع سيخة راليخة كمين يرو كنا تاتوقع بقربة تفلت كمهان كامتن تزنب نجرات اسكب زرزر ولا تقصرنا اوكي انا هاني تخلاي شمي هاني تخلاي تسفايه بحال سامي مراحل فلما أنا بقات أمي حنت حبتنا إمرجنسي أتيا بحدقة مالتي أو أتينا عكاتها نيرة مالت أورتها بالمقطع بدحريو أديانا جا أتيا زلا حبتنا أبزسي حدث سبالو كمزيلو على يقولو تقومالو كتب السمع مالتيو بدحريو أنا مالت نجوها أتيا نيرة نفت أورتا إمرجنسي نفسي مقبرة أبيني كسب ساعات تفاروس كسب ساعات حركون كلس بتعمل حماة نيرة تعذر بسيط دقاقة منه مالتي كميو مالسي كمي سبزي كريالني تيالو مالس بعمي أنا كحجزو تعمي زفقلو إلى متشم حتيته أبيالو إلى حتاتيته قطعمي أو حنت عرت في جينجيرو بيلو تنحنا مالتي مسرع هو بالحريو تعامي زفقدا أنا كحجزي له أو أي تلاليو عند ليلة مسامة مالتي بتحريو تايمو كحجزك قال مال ليو سبات أوتات ترى هو والحنت السبسي أين برن بحثيرون عز حجزه مالتي على يسينو كم تزولوا ديمو بزحبور نسي بتعمي على سبيو كحجز له سبيو بالحريو عم نخزف كله بتاعمي أنا أبتشع ساعات دخلنا نجر على مليلي مالتي تن كيبول كبش بزي قدس مالتي
ዓቕሚ ዘፍቀዳ ብጣዕሚ ተሓባቢር ኣብታሽው ሰዓት ብድሕሪኡ ኣላይ ቀረቢ ካመና ኣለዎ ኣነ ልውኮሶ ወይ ኣነ ክመፃካ ብድሕሪኡ ኢለዮ ሰብ የብለይን ከምቲ ዝገለፆ ማለት እዩ ድሕሪኡ ሓንቲ ሓፍትና ኣላ ግን ቤሉል ትበሃል ይብለኒ ማለት እዩ ናምበራ ክትበኒ ትኽእሎ ብሎ ክበኣል እዩ ናምበር ናይ ቤሉል ቅበል ይህበኒ ንቤሉል ድውለላ ኣባይ ሰብ እያ ቤሉል እውን ከምቲ ረኣኹ ብጣዕሚ ኩሎም ከይመስገንኩም ሲ ኣባኹም ኣትሒዞ ብጣዕሚ ምስጋና ዘድልየኩም ሰባት እዮም ብኣምላኽ ብፀመርኮ ወይ ክብል ደሊ ኣነ ማለት እዩ ብድሕሪኡ ቤሉል ንዓይ ከምዝን ብዙሕ ተዘራሪብና ብቴሌፎን ይኹን ብቴክስ ይኹን ብምርኣይ እውን ኣይንፈላለጥን ኢና ተማሊና ተፋሊጥና ምስ ቤሉል ብሓደ ማለት እዩ ሕጂ ሕፅር ከብሎ ደሊ ኣነ ሳምሲ ዓብ ሓገዝ ዘድልዮ ሰብ እዩ ኤሪትራዊ ዘበለ ብምሎ ኣሕዋትና ብተሓጋገዝ ብውሽጥን ብደገን ዘለዉ ክንሕግዞ ይደሊ ኣነ ማለት እዩ ከምሃኒ ሓደ ሰብ ወላ ቅርሺ እንተዳ ሓጊዙ ተባህላላይ ገንዘብ ዓቕሚ ማለት ነንስ ወከፍ ሰብ ብውሽጥን ብደገን ዘሎ ሓገዝ እንተዳ ረኺቡ ሰብሲ ነዚ ሕማሙ ብምሉኡ ብኣምላኽ ዝተሓወሶ ክሓዊ ክእል እዩ ድሕሪ ሓዊኹ መፃናኻ ንደሊና ማለት እንታይ ሞ ኣይሰማሓውና ኣዝየ የመስግነካ ክብረት ሃበልና የቐኒልና ክብረት ሃበልና ሓይሎም በርቀ ኢንተርቴይንመንት በመጀመርያ ኣዝየ ብልቢ የመስግነካ ብምቕፃል ከዓ ሙሉእ ሽምካ ጀሚርካ ክትነግረና ታሕራይ ከምዚ ኩሎም ውፅትካ ክብሎ ፅንሑ ዝተፈላለየ መልእኽቲ ክህቡ ፅንሖም እዮም እስኻ ከዓ ኣጣምራ ኣቢልካ ሓፈሻዊ መልእኽቲ ናይ ሳሚ ኩነታት ጥዕና ብዝምልከት ሓፈሻዊ መልእኽትን ሓሳብን ክትህብ ዕድል ክበካ ኣራይ ብቀዳምነት ነዚ ዕድል እዚ ዝሃብኩምኒ የመስግን ማለት እዩ ብምቕፃል ሽመይ ዲያቆን ተኽሉ ብርሃነ ይበሃል እጂ ምስ ሳሚ ዘራኸበና ኩነታት ወይ ኣጋጣሚ ድማ በዞም የሕዋትና ማሕበር ኣርድእቲ ዘለዎ ማለት እዩ ብኦም ረኺበዮ ንዓይ ቀንዲ ዝሓበረትኒ መርከብ ኣብተ ገብርኤል እያ ማለት እዩ መሓዛኣን ቤሉል ትኸውን ደላ ካብታ ድሰምዓ ኩላ ዕለት ከዓ ሻሎ ንኩሉ ልብኻ ዝትንክፍ እዩ ብሕማም ጥራይ ኣይኮናን ንሪኦ ናይ ሳሚ ነገርሲ ቀዳማይ ዘኽታም ምዃኑ ኣላይ ዘይብሉ ደጋፍ ዘይብሉ ምዃኑ ማለት እዩ ዘኽታም ወዲ ስውእ ወቕዒ ልቢ ፀቕጥደም ሽኮርያ ኩሉ ኣብኡ እዩ ዘሎ ማለት እዩ ኩሉ ግን ብሓይሊ ኣምላኽ ኩሉ ክቐለሉ ይኽእል እዩ ማለት እዩ ብዓቕምና ኩላትና በብዓቕምና ነንእሽተይ ደገፍ እንተዳ ጌርናሉሲ ሂወት ክሰኩዕ እዩ ማለት እዩ ሂወት ናይ ሳሚ ምስኩዑ ከዓ ነቶም ድሒሮም ዘለዉ የሕዋት እውን ሂወቶም እዩ ማለት እዩ ንሳዊ ሕጂ ሳሚ ምሕዋዩ ወይ ድማ ሳሚ በቲ ንሓስቦ ዘለና እግዚኣብሔር ኣምላኽ ፍጻሚኡ ከርእየና ኩላትና ንድሕራ በብዓቕምና እንተዳ ሓጊዝናዮሲ ሂወት ናይታ ኣቐዲሞም በዲኡ ድጀመረት ምብታኽ ድጀመረት ቀፂላ በብኡ ዝቐፀለት ኣብቶም ኣሕዋቱ ዘላ እውን ንሱን እቲ ሂወት ክቕፅል እዩ ማለት እዩ ስለዚ ኩላትና በብዓቕምና ኤርትራዊ መቸም ኩሉ ሓጋዝ እዩ ንሰብ ይኹን ንኩሉ ይኹን ብፀሎት ምሕጋዝ ዝዓበየ እውን ኣለና ማለት እዩ ስለዚ ኩላትና በብዓቕምና ክንሕግዝ ነዚ ይላቦ ማለት እዩ ከም ተኽሉ ኣነ ድገበርናዮ ወልሓደ ነገር የለን ግን ዋላ ነዚ መደብ እዚ ንኽዳሎ በቲ ንስኻትኩም ዝመደብኩሞ ዝሓገዝኩሞ ሓገዝ ከምኡውን እቶም መሳርሕቲ ነዚ ክቐርፁ ኣብዚ ተዳልዮም ዘሎ ዋላ ኤዲት ዝገብሩ እውን ምስ ነገርናዮምሲ ናይ ብሓቂ ልብኻ ዝትንክፍ ስለ ዝኾነ ዊዝኢን ዋን ደይ በቃ ኣብ ውሽጢ ሓደ መዓልቲ ኩሉ ተዳልዮም እዮም ናብዚ መፂኦም ሞ ንዖም እውን ከመስግኖም ይደሊ ነግር መንገደይ ማለት እዩ ንስኹም ድማ ነዚ ዕድል እዚ ከፊትኩም ከምዚ ብምግባርኩም ድማ የመስግነኩም ብሓቂ ንእግዚኣብሔር ኣምላኽ ተመነዮ እሞ ይህበካየኒ ዝብል ትቃል እግዚኣብሔር ሰዓት ርኢናስ ሓውና ሓዊው ብጥዕንኡ ተረኺቡስ ኩላትና ተኣኪብና ንሪኤሉ ግዜ ከምፀልና ንእግዚኣብሔር ኣምላኽ ድማ ተስፋ ይገብር ማለት እዩ
بتي ذهبكم من عدل دم أنا أزي مسك دقيمنا إحنا ون بلبي مسكنا كان عخان نبصت كان كلهم توم ناي محبر أرداتي مع تومن نتوم نزنا جرزي كون كجورو زخالو توم استقاس كام كان يرامات خنو ولا إديترات كار كوتاس نزم يدبز أوت نخون استوات أم زجورو ملاتهم بشيمكمن بشيم كلهم تخاتلتي نايزم يدبزي مسكناي كبتصح يفوتو يغنيلنا كبرت حبلنا كبرات تخاتلتي مدبات HBD زي كتعزبو صنحكم ناي حونا ساميل جرماي أتوكيرنا كان كايرو صنحنا مدب أبزي زازم علنا بتجبرو كل مداوي حجزات كأ حونا ساميل جرماي ملوت عنا رخيبو بحنس أداق ماي كن الرخب تسفواتنا أبزز اللقمة نزمدب زي استخاتلكمو لايك شير سبسكرايب بمقبر كتتحاورنا خا نلابو أب زمت صوان بخلق أقاطامي بخلق مدبات كنرحب كا تسفا قبر بابا تنعم بابا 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 حيل برقة انترتينمنت شانل